السلام علیکم پلیں راج ءِ مردماں، منی نام سراج احمد ایں، من چہ چتکان پنجگور ءَ تعلق داریں۔ من یونیورسٹی آف مکران ءَ بی ایڈ 2.5 کنگ ءَ آں و منی ایڈمیشن ہمے 2023 ءِ سال ءَ بوتا۔ من ہما کہ ایڈمیشن زرتا، من ادا علم دوستی ءِ ماحول دیستا، شہ وتی گواراں، شہ وتی براساں و شہ فیکلٹی ممبرزاں، شہ وی سی ءَ من باز سپورٹ دیستا و باز علم دوستی دیستا۔ ادا تو فیکلٹی ممبرزانی و یونیورسٹی ءِ وی سی ءِ طرف ءَ چہ علم دوستی ءِ ثبوت ءَ من چو دات کنی کہ ادا یونیورسٹی ءِ دروازگ پہ ہر پنجگور ءِ نودربر ءَ پچ بوتگاں، آ لائبریری ءِ شکل ءَ بہ بی یا چہ ٹیچرز و فیکلٹی ممبرزاں سپورٹ ءِ شکل ءَ بہ بی۔ و ادا ما اے ثبوت ءَ وت دیں کہ ادا ما اسٹوڈنٹ اوں، ادا یک سکیں شریں تعلیمی ماحولے چلگ ءَ ایں۔ باقاعدہ لہتیں روچ ساری لہتیں اسٹوڈنٹاں یک پروٹسٹے برجم داشتا کہ اشتہ لہتیں شریں ٹیچرز آرگ بوتا و کونینانا مطلب کشگ بوتا۔ و ہر ادارہ تہ ریفارمز بیتیں، ہر محکمہ تہ بیتیں، و آ پہ شری ءِ واسطہ باں۔ و ما وی سی صاحب ءِ اے فیصلے ءَ، اے ڈیسیژن ءَ قدر ءِ نگاہ ءَ چاریں کہ آئی پہ پنجگور ءِ مردماں چہ ڈنی مردماں ریکویسٹ کرتا، باقاعدہ ریکویسٹ کرتا، لوٹارینتا کہ بیائے ادا علم و وانگ و زانگ ءِ تربیت ءَ گونڈوانی شتر و بہتر بکنیں۔ و اے شتر و بہتری ءِ واسطہ آئی ماشاءاللہ باز اقدام کرتا۔ و ما پنجگور ءِ سول سوسائٹی ءَ را باقاعدہ ہما پیرنٹس آناں ریکویسٹ کنی کہ وتی جنککاناں، بچککاناں بہ سمجھاریناں کہ اے وڑیں پروٹسٹ برجم دارگ مہ بی کہ دومی اسٹوڈنٹانی، نودربرانی وانگ ءِ تہ خلل بیتیں۔ باقاعدہ نوں مئے مڈ بھی نزدیکاں، مڈ متاثر باں، سلیبس مئے متاثر بی۔ ہرچ ایشو ٹیچرز آناں، ٹیچرانی گوما آیاں ہستیں، گوں وی سی ہستیں، گوں پیرنٹس آں گپ بجناں، پیرنٹس باقاعدہ طور پر بیایاں، گوں وی سی ءَ گپ بجناں، گوں پرو وی سی ءَ گپ بجناں، گوں ایچ او ڈی ءَ گپ بجناں۔ و آ بھی زاناں کہ اے اقدام آیاں کہ زرتا، آیانی شری واسطہ زرتا، پہ اسٹوڈنٹ نودربرانی خرابی واسطہ نہ زرتا۔ منتواراں۔ السلام علیکم، منی نام افتخار احمد، ما شہ تسپ ءَ تعلق داری۔ ما یونیورسٹی آف مکران ءِ یک نودربری ہوں، ایجوکیشن ڈپارٹمنٹ ءِ 2.5 ءَ ما یک اسٹوڈنٹ ہوں اور منی یک سیمسٹری بھی گوستا یونیورسٹی ءِ تہا اور میں یونیورسٹی ءِ ماحول، یونیورسٹی ءِ وانگ و زانگ ءِ ما سلسلہ، ما باز چیز ادا چیزاں متاثر بوتگاں اور چیزاں ما سمجھتگاں ادا۔ اور ایشی تہ من ای ویڈیو پیغام ذریعہ من وتی راج ءَ را، پنجگور ءِ مردماناں، سول سوسائٹی ءَ را ہمے میسج ءَ سر کنگ لوٹیں کہ ما ادا ہر کس، ہرچی کہ نودربر ہستاں، آیانی مقصد صرف وانگ ایں۔ اور ما نہ لوٹیں کہ منی وانگ ءِ جو عمل ہستے، ای وانگ ءِ عمل ءَ دگہ کہ بیتیں ڈسٹرب بکن۔ اور مئے ایشی یکی ہمے ویڈیو پیغام ذریعہ ما عوام ءَ را اے گوشیں، ہما پس و ماساناں کہ وتی زہگاں وانگ ءَ دیم دیاں، ما آیاں اے گوشیں کہ ما ادا وانگ ءَ کایاں اور ما ادا ہچ وڑیں پروٹسٹ ءِ بار مہ باں اور ہرچ وڑیں مسئلہ، ڈپارٹمنٹل مسئلہ ہستیں، آ ڈپارٹمنٹ مسئلہ یونیورسٹی اور آ یونیورسٹی جندے ہرچی کہ ادارہ ہستاں، آ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ منی نام عرفان اقبال ہے۔ من چہ یونیورسٹی آف مکران ءَ تعلق داریں، ایجوکیشن اسٹوڈنٹ ہوں۔ انچو کہ شمارا معلوم ہے، لہتیں روچ ساری پروٹسٹ چلگا ہے اس یونیورسٹی ءِ تہا۔ مئے ایجوکیشنل جو کہ ہستیں ایکٹیویٹیزاں سک باز ڈسٹرب بوگا ہیں، باقی پروٹسٹ چلگا انت کہ مئے کلاسز مہ بنتیں۔ نوں ما گوں اسٹوڈنٹاں دست بندی کنیں کہ اے وتی پروٹسٹ ءَ ڈپارٹمنٹل ایشوز، اے وتی ڈپارٹمنٹ ءَ تک محدود بکناں اور اے مسئلہ ءَ وتی حل بکناں۔ باقی ٹوٹل اے یونیورسٹی ءِ مسئلہ نہ ایں اور ما گوں آ اسٹوڈنٹاں دست بندی کنیں کہ وتی ایشو ءَ جلد سے جلد حل بکناں اور مارا پراپر کلاسزانی گرگ ءِ ٹائم ہم بدیاں۔ باقی مئے مڈ نزیکاں، ما نہ لوٹاں کہ مئے ایکٹیویٹیز بند بہ باں اور دیمترا زمستان بھی پیداکیں، پدا زمستان ءَ نہ کلاس گرگ باں اور نہ ما ایگزام دات کناں۔ ما گوں اسٹوڈنٹاں دزبندی کناں کہ چی وڑیں غیر اخلاقی ایکٹیویٹیزاں دور بہ بے اور وتی کلاسزاں بگریں۔ Thank you.